نحمده ونصلي ونسلم على رسول الكريم وعلى آله وصحبه أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وذكرهم بأيام الله وقال النبي صلى الله عليه وسلم الولد سر لأبيه أو كما قال صلى الله عليه وآله وسلم صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سيد سادات سالار أجم سيد سادات سالار أجم دست او معمار تقدير أمم معزز سامعین کرام و ناظرین اعزام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سانہ طرف چھ ریاست جموں کشمیرس تو بے ریاست کلاب ختلان حمدان ما سمنان بے تمن تمام بستین علاق جاتن یمن مز سانہ کشیر مز اسلامک بانی امام ربانی حضرت سیدنا امیر کبیر میر سید علی حمدانی رضی اللہ تعالی عنہ واردہ انا تمن ہند قیام رودمت چھو تمن ہند قدوم میمنت لزوم پیمت چھ اور تمن ہند تشریف رودمت چھو یا تمن ہند آثار مبارک موجود چھو تمن سانی بستین چھو سانی طرف عرس شاہ حمدان رحمت اللہ تعالی امیوک مبارک باد چونکہ یہ ماہ ذی الحجہ ام کے اولیم تاریخ پٹے چھ حضرت شاہ حمدان صاحب نے عرس مبارک کے سلسلے تمن بک جاتن خانقاہ جاتن اور مراکزن پٹ یہند نسبت دہ لگان ختمات المعظمات درود اذکار وظائف تلاوت قرآن پاک مجالس واعظ و نصیحت مجالس استغفار مجالس توبہ اور مجالس نعوت و مناقب منعقد سبدان اور یہ سلسل چھ برابر یہ میرت کن گرنکن شن دہن جاری و ساری روزان اور شمس دوس پہ سے عرس پاکچ مرکزی تقریب مناونے یوان ولیو امس پائی بڑس پنس محسن اعظم امام ربانی پنہ کشیر مز اسلام کس بانی حضرت امیر کبیر میر سید علی حمدانی قدس اللہ سرہ العزیز یہند مبارک ذات کے حوالے کرو کہ مختصر گزرشات تہندس خدمت مز اول یہ کہ اس کشرن عادت اس اس یہند مبارک دور پٹھے بزرگان دینو پنہ وکابر اسلاف شیوخ و مشائخ اوپ سوپ کورمت اور اخت اس ونمس یہ یل کنس بزرگ سند دہ آسے آسان عرسک دہ آسے آسان یا ولادت دہ آسے آسان اسے دپان آز چھ بوڑ دہ اسے دپان اس کوہند بوڑ دہ پت یمس بزرگ سند دہ آسان آسے ہے تم سن نام مبارک ہے تو اس ونان آز چھ یم صاحب سند بوڑ دہ آز چھ علمدار سند بوڑ دہ آز چھ محبول عالم سند بوڑ دہ آز چھ دسگیر صب بوڑ دہ یا آز چھ شاہ حمدان صب بوڑ دہ تو اس اسرین آپ رومت اس دین بڑ سہل پہ بوڑ دہ یہ بوڑ دہ مطلب کیا گو دہ ساری خدائے سن ہفتک ستو دہ رتک ترہو دہ ورک تر ہاتھ شیٹو دہ یم خدائے سن یمو دہ مز باغ اکس دہس بوڑ دہ ون کیا مطلب کیا یہ ات پہ بوڑ دہ کہ دہ شران گنٹن ہند اردہان گنٹن ہند نہ یہ مراد کی
بلکہ چھو اس لیے بوڑ دو یہ کہ آت دوہس من آسان پروردگار عالمین پنن بندن چاہے سو عالمی سطح آسی یا کن علاقائی سطح آسی یا ملکی سطح آسی کان تس نعمت عطا کرمس یم نعمت سیت سو علاق سو ملک عبدالعباد سبدان اس تتی دین اسلام پرچار تو بول بالا سبدان اس تہند مبارک قدم سوت یا تہند مبارک تو مسعود وجود سوت تات علاقس مز دین اسلام عروج لبان لگان اس اور دین اسلام پھانفلان اس یت وجود یا یت افراد یم چی اللہ تعالی سن طرف تہندن بندن خاطر اک عظیم نعمت آسان قرآن مجیدس مز یہ حکم آمد چھو اس میں خطبس مز آیت کریمہ پر وذکرہم بی ایام اللہ آپ سو مطلب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن لوکن پریو خدا سن دوہ یاد ایام اللہ خدا سبن دوہ تو یم ایام اللہ کم چھ خدا صبن دوہ یل زن اوتان میں عرض کر ساری دوہ چھ خدا صب البتہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت قطادہ حضرت ارقمہ بے مزید کے حضرات یم ات شرح تو تفسیر کران دپان یم ایام اللہ ہسا گئے تم دوہ یمن دوہن پہ اللہ تعالیٰ پنن بندن کان نعمت عطا کرمس آس تس یم سیت تہندن بندن خیر ووتمت آس اور یت علاقس من سو نعمت عطا کرنا آمس آس تات علاقس من دین اسلامس وطبو عروج لوگمت آس تو دین اسلامن واش کوڑمت آس اور دین اسلام پھانپلیومت آس ام تفسیر چی روشنی مز یم سات اس کات کران چھ تو اس چھ الحمدللہ باغن آمت اخ بخت بوڑ امیر امیر کبیر حضرت سیدنا علی بن شہاب بن الحمدانی رحمت اللہ تعالی علیہما یمو یت سانی کشیر مز جائے جائے علاق علاق گام گوم گسیت دینک سونگ روشن کر دینک مراکز قائم کر اور خانقاہ جات قائم کر مساجد قائم کر اور تبلیغی دین کرو اور فضل الہی چھ یہ کہ آنن فانن اکس مختصر وقتس مز تقریباً 90% یہ قوم سپد مسلمان 95% مسلمان لیکن کن جائے چھن اخ پن وتھر تہ وس پیومت کن جائے چھن کنس کونڈ تہ کھورس آمت کن جائے چھن کنس سژنہ ترسس برابر تکلیف لوگمت کیازی اسلام چھ بذات خود سلامتی ہن دین اور اہل ایمان یم واقع آسن تم چھ ہمیشہ آسان امنک آشتی ہن سکونک آرامک علم بردار یپر تم گسن تپر چھ فساد ختم گسان امن قائم گسان تپر چھ نیائے چھوان تت چھ صلح قائم گسان یہ شان یمن بزرگن ہنز یہ شان اہل اسلامن ہنز یہ شان اہل ایمانن ہنز او مخ آنن فانن سپد اسلام یہ چراغ روشن تو زیابار ریاستی سطحن پہ تو نقصان ووت نیسے او مخ فرمو امس پائے بڑ سندس شانس مز قلندر لاہور ڈاکٹر سر محمد اقبال صاحب رحمہ اللہ فرمو سید السار اجم یم ہسا پنہ دور کن سادات کرامن ہند آگ سادات کرامن ہند امام تو بیچ سالار اجم اجمک سردار دست او میمار تقدیر امم یہند دست مبارک ہسا سپد امت کن امتن ہن تقدیر تعمیر قوم کن قومن اور بستین کن بستین ہند تقدیر بدلو سو تقدیر اس عالم انگٹس مز سو آو گاشس مز تم اس ناحقس پہ تم آئے حقس پہ تم اس گرن سم آئے پنہ ہند صفن مز یعنی اللہ تعالی سندن مقبول بندن مز
یہ شرف یہ بجر یہ تھزر أمس سنس پائے بڑس امیرس كاز آسس نا كاز شوبك نا اہند جد امجد حضرت نبی سرمد صلى الله عليه وآله وسلم چو فرمومو چوك الولد سر لأبيه كشر پوشت گبر چو آسان پنس بابسون سر ام لحاظ يلي بچو حضرات سادات پاکن منز اس کردار تو اس رول اور اس منصب سن شاہم دانس پنے دور پہ یہ دمستان یہ انہی کا حصہ ہے یہ انہی کا خاصا ہے یہ قوم آج بھی سر اٹھا کے عزت کے ساتھ اور سر جھکا کے ادب و احترام کے ساتھ اس ہستی کو سلام کرتی ہے اس ہستی کو سلام کرتی ہے سلام کرتی ہے لہذا یہند عرس مبارک یہ اس سارنی سدھا مبارک تو بچس پنہ طرف سر سے قومس ام عرس پاگو مبارک باد پیش کران تو بی ضمن یہ عرض کران کہ یمن علاقن مز بستین مز گامن مز حضرت امیر سند زیارت گاہ قیام گاہ تشریف گاہ تبرکات عالیہ تمن جائن گسن یمن شیم دوم دوہ لگنی اور شمی دو گھر سے بازب تھی یہ بور دو مناونے یونی وہ تو ہے ہی ہے البتہ یمن جائن علاقن گامن بستین مزن این آثار و تبرکات چکیں مگر تمن تمن علاقن مساجدن خاص کر مراکزن جامع مساجدن مز تہ گھن یمن شن دہن دہ لگن خدمات المعظمات گھن پرنین ذکر اذکار گھن کرنین مجالس سے واعظ و نصیحت گھن قیم کرنین مجالس سے توبہ استغفار گسن قائم کرنین اور مجالس سے نعوت مناقب گسن قائم کرنین اور مجالس سے دعا گسن قائم کرنین تاکہ من مجالسن ہند برکت کر رب العالمین سنس نارس گلزار بیچم بیا گزارش خاص کر جمعہ پرن والن خطیب حضراتن اگر تمن ممکن گچ اگر تمن من پچ اگر تمن غیرت پنن جرأت اجازت دی تو چاہے پگہ کس جمعہ پہ ویسے پہ پگہ کس جمعہ پہ کرن کیا یہ جمعہ آس امہ بڑی دہش مرکزی تقریب آج جمعہ پہ اگر تم پنس خطاب کس اختتام پہ صرف پانچ منٹ وقت بچاون اور ببانگ دہل ممبر پاکس پہ سوری قوم ہت حضرت امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ تعالی علیہ امن ہن ختم شریف قوم ہت ورد کرن ختم شریف ہاں ہاں ختم شریف ختم شریف حضرت شاہ حمدان سوری قوم ہت ورد کرن پت پروردگار عالمین دعا منگن ساری قوم خاطر تو ان ممکن چھو ان ممکن اگر پروردگار عالمین کنس ایک سن یا کن جائے ہن کن بقع عالی کن مجلس ہن یہ آلو خوش لوگ آلو پسند آو اللہ تعالیٰ کر تم کی برکت سنس سرسی قومس گل تو گلزار تو یہ سانی ناو لگتار ام سی پائے بڑس سالار سند توفیل ام سی پائے بڑس محسن اعظم سند توفیل اور ام سی پائے بڑس امام ربانی سند توفیل اللہ تعالیٰ کرین پن فضل کرم سید اہند توفیل سنس حالس پر رحم بالخصوص کوشر قوم ام مذہبی انتشار شکار سپدیومت یہ بوڑ دو شاہ حمدان صوب تو عید الاضحیٰ یوم عرفہ یم سری پاک تو مقدس دو این وسیل یہ قوم نین ام دل دل تو انتشار مز تت پٹ بآسانی نبر یت پٹ پتہ لگن اور اللہ تعالیٰ کرن اتفاق عطا اتحاد عطا اور انتشار کرن ختم تو دور ببرکت حضرت حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم و صلی اللہ تعالی علی خیر خلق سیدنا محمد وعلی آلہ واصحابہ اجمعین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.